السلام عليڪم good evening and welcome to Rangan Bhari Sham with me Kiran Mir. ڪهڙا حال آهن توهان جا؟ ٺيڪ آهيو، خيريت سان آهيو، مزي ۾ آهيو؟ ۽ الحمدلله صبح کان وٺي جيڪو آهي ڪراچي جو موسم ڏاڍو سهڻو آهي. جھڙ لڳو پيو آهي، جھڙ ڪڏهن ٿئي ٿو ڪڏهن لهي ٿو ڪڏهن ٿئي ٿو ۽ صبح صبح جو ته سٺي ٿڌڪار هئي پر ان کان پوء وري آهسته آهسته جيڪو آهي حبس ٿيڻ شروع ٿي ويو، گهٽ ٿيڻ شروع ٿي وئي ۽ باقاعده ائين پيو محسوس ٿئي ته ڄاڻ مينهن وسيو ۽ پرڊڪشنز به آهن اڄ کان وٺي جيڪو آهي رات کان وٺي بلڪه شام کان وٺي پرڊڪشنز آهن ته ڪراچي ۾ سٺي برسات جو امڪان آهي. توهان بلوچستان جي علائقي پسني ۾ ڏسو هينئر طوفاني برسات ٿي رهي آهي هينئر تقريبن ڪوئي 10 15 منٽ پهريان جي مان هڪڙي ويڊيو ڏٺي آهي سو تمام گهڻي برسات ٿي رهي آهي ڪلهه ٽيون ڏينهن به ٿي آهي ۽ اپر جيڪڏهن ناردرن جي ڳالهه ڪيان ته اتي به برفباري جو سلسلو شروع ٿي ويو آهي ۽ برساتي سلسلو به شروع ٿي ويو آهي جيڪي اسان جا ماڻهو آهن وڃن ٿا گهمڻ ڦرڻ لاء ۽ ٽوئرزم تمام گهڻو وڌي ويو آهي هن موسم ۾ پر اتفاق اهڙو آهي جو هن موسم ۾ هڪڙو ته سنو فال به هوندي آهي ۽ روڊ رستا به بند ٿي ويندا آهن ته ڪافي ماڻهو ڦاسي به پيا آهن ۽ هن وقت ۾ جيڪو آهي مان اهو ئي چوندي آهيان ته ڊسمبر جنوري جو جيڪو وقت آهي ان وقت وڃجي ئي نه حالانڪه سنو فال هن وقت تمام گهڻي ٿيندي آهي پر اهو خطرناڪ به هوندو آهي ڪٿي رستي ۾ توهان کي الاهي ساري برف ملي وڃي ڇا ڪندؤ گاڏي ڦاسي پئي ٻار توهان سان گڏ آهن فيمليز توهان سان گڏ آهن ته اهو ٿورو احتياط ڪندا ڪيو ٺيڪ آهي انجوائمينٽ آهي هي وقت اهڙو هوندو آهي جو توهان کي هيء سنو فال وري توهان کي ڪنهن ٻئي موسم ۾ نه ملندي آهي پر ظاهر آهي موڪلون به هونديون آهن ٻارن جون پر توهان کي پريڪاشنز به وٺڻ گهرجن ان پريڪاشنز جي حوالي سان ته توهان کي ٻن ٽن جاين تي بڪنگز لازمي ڪرائڻ گهرجن ڇو ته جيڪڏهن هڪڙي جاء تي توهان کي ڪمرو نٿو ملي هوٽلز بڪ آهن ته توهان کي آلٽرنيٽ هجي توهان کي ٻي جاء تي توهان کي ڪمرو ملي سگهي ٿو ته جيئن توهان پنهنجي ٻارن سان فيملي سان سڀنين سان گڏ رهي سگهو ٿا ته ائين هوندو آهي جو ماڻهو هڪڙي جاء تي بڪنگ ڪرائيندا آهن اتفاق آهي ويندا آهن ته پوء خبر پوندي آهي ته ڀئي هوٽلز وغيره موٽيلز جيڪي به آهن سڀ بڪ لڳا پيا آهن رومز نه آهن پرائيويٽ به جيڪڏهن ڪرائڻ ويندا آهيو ڪوئي گهر ته اهو به توهان کي ان ٽائيم نه ملندو آهي ته ان جي ڪري توهان پريڪاشنز وٺندا ڪيو ٻن ٽن جاين تي پنهنجا نالا لکرائي ڇڏيندا ڪيو ته هلو توهان کي ايٽليسٽ ايترو ته خبر هوندي نه ته هتي نه ته هتي توهان کي ڪمرو ملي ويندو ڇو جو فيملي گڏ هوندي آهي ٻار معصوم هوندا آهن ننڍڙا ٻار گڏ هوندا آهن ۽ سي تمام گهڻو آهي ۽ ان سي جي حوالي سان اهو ضرور چوڻ چاهيندس ته جيئن توهان کي خبر آهي ته ڪراچي جو جيڪو موسم آهي ڪڏهن گرمي آ ڪڏهن سردي آ پر انشاء الله جيئن اڄ کان برساتي سلسلو شروع ٿي ويندو ته سڀاڻي منجهند تائين اهو برساتي سلسلو هلندو پر ان کان هڪ ٻن ڏينهن کان پوء جيڪي ٿڌيون جنهن کي چون ٿا ٺنڊي ٺار هوائون جيڪي چون ٿا اهي ڪراچي ۾ وري داخل ٿينديون ته ڪراچي ۾ ٺيڪ ٺاڪ سردي ٿي ويندي ۽ ان سان گڏوگڏ خبر اٿو ته جيڪو انفلوئنزا ڦهليل آهي وائرسز ڦهليل آهن تمام گهڻو آهي ماڻهو بيمار لڳا پيا آهن جاء جاء تي جنهن کان پڇ اهو بيمار لڳو پيو آهي. ان جي ڪري احتياط ڪيو، احتياطي تدابير ڪيو ۽ سينيٽائزرز يوز ڪيو، ماسڪ يوز ڪيو، social distancing please social distancing رکو. اسان هر ڀيرا چوندا آهيون ته پنهنجو خيال ڪيو، سوشل ڊسٽينسنگ رکو، اسان ڪون ٿا ڪيون پيا پر مهرباني ڪري توهان سوشل ڊسٽينسنگ لازمي رکو ۽ جڏهن توهان سوشل ڊسٽينسنگ رکندا ته توهان جيڪو آهي الاهين شين کان بچي سگهندا. سو پنهنجي پروگرام جو اسٽارٽ ڪري چڪا آهيون. اڄ مان توهان کي ٻڌائڻ واري آهيان ته ڀئي اڄ اسان جو شو ڏاڍو زبردست ٿيڻ وارو آهي ڇو ته نئين سال جي آمد به آهي، سڀاڻي 31 ڊسمبر به آهي. اڇا 31 ڊسمبر تي توهان کي خبر آهي ته شهر ۾ ٽريفڪ به تمام گهڻي ٿي ويندي آهي. روڊ بلاڪ ٿيڻ شروع ٿي ويندا آهن، ڪنٽينرز رکجي ويندا آهن، الاهين جاين تي جيڪو آهي روڊ بلاڪ هوندا آهن، سي ويو بلاڪ هوندو آهي ته ان جي ڪري جيڪو آهي تمام گهڻو خيال ڪيو ۽ مان پهريان به 25 ڊسمبر واري شو ۾ به چئي چڪي آهيان ته 31 ڊسمبر تي نو ايريل فائرنگ پليز مهرباني ڪجو هوائي فائرنگن کان پرهيز ڪجو ڇو جو ان ۾ الاهي نقصان ٿيندا آهن الاهي نقصان ٿيندا آهن معصوم ٻار به ويندا آهن ۽ بزرگ به هوندا آهن جوان به هوندا آهن هر انسان هوندو آهي پهرين جڏهن تاريخ ايندي آهي سال جي ان ۾ خوشي جي بجاء اسان ڏک جو اظهار ڪندا آهيون ته رات فائرنگون ٿيون هيترا ماڻهو مري ويا، رات فائرنگ ٿي هي ننڍڙو معصوم ٻار زخمي ٿي ويو ته اهي شيون نه ٿيڻ گهرجن، جڏهن خوشي آهي نئين سال جي. ته اسان کي خوشي سان ئي ان کي welcome ڪرڻ گهرجي بجاء جو اسان ڏک جو اظهار ڪيون پهرين تاريخ تي. سو 2025 ختم ٿيڻ وارو آهي، سڀاڻي آخري تاريخ آهي ۽ 31 ڊسمبر 2025 واپس نه ايندو پر پاڻ سان گڏ الاهي ساري يادون ڇڏي ويندو. 2026 اهي انشاء الله زندگي رهي ته 26 جو سج گڏ ڏسنداسين ۽ 26 سان الاهي اميدون به آهن. دعا اها ئي آهي ته پاڪستان جي لاء بهتري ٿئي، اسان جي سنڌ امڙ جي لاء بهتري ٿئي، انسانن جي لاء بهتري ٿئي ۽ سڀنن جي حق ۾ الله سائين بهتر ڪري انشاء الله انشاء الله. سو اسان جا جيڪي گيسٽ آهن انهن سان به ڳالهائينداسين 25 ۽ 26 جي حوالي سان به. سو مان توهان کي ٻڌائڻ چاهيندس اسان سان گڏ اسٽوڊيو ۾ موجود آهن ملڪه پيرزاده آهن، ميڊيا پرسنالٽي آهن، فلم ۽ ٽي وي ٿيٽر آرٽسٽ آهن، لاهور کان آيل آهن ۽ ان کان علاوه اعجاز لوهار اسان سان گڏ آهن جيڪي سرائيڪي فوڪ سنگر آهن. انهن سان گڏو گڏ اسان سان گڏ اسان جو پنهنجو پيارو ڀاء اظهر جلباڻي جيڪي سنگر آهن انهن کي به ڀليڪار ڪنداسين اسان سڀنن کي ڀليڪار ٿا ڪيون. السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. ڪيئن آهيو اظهر ڀاء ٺيڪ آهيو؟ دعائون بابا. طبيعت ٺيڪ آ؟ الله پاڪ جا احسان. اڇا اڄ ڇا ٿيو ڀلا جو اڄ صفائي گيٽ اپ چينج ڪري آيا آهيو؟ بس موسم جو طريقي جا ۽ نئون سال به اچي ٿو ته وري اهو حساب به رکون. ائين مان سيٽسفائي ڪونه ٿيندم توهان جي جواب. نه بابا ائين نه آهي نه ڏسو هاڻي جڏهن 25 هيو ته يڪتارو هيو نه بابا جڏهن 26 آ ته هاڻي وري گيٽ اپ به چينج آ. نه اهو ته هاڻي پنهنجي ثقافت آ نه اها ته هاڻي نه ڇڏبي نه ثقافت ته نه ڇڏبو ته هاڻي ڪو نه پر انسان آ وري ڪي اهڙا حالات به هوندا آهن جا اهڙا ڪي ڪم ڪار هوندا آهن. يعني هاڻي مان چوان ته اظهر ڀاء جا حالات سٺا آهن اندروني حالات سٺا آهن ها نه. زبردست زبردست. ائين نه. دعائون توهان جون دعائون. هلو ماشاءالله اهو گيٽ اپ به توهان جو سٺو ٿو لڳي پيو ۽ ضرور توهان کان نوان نوان گيت به ٻڌنداسين توهان سان ڪچهري به ڪنداسين هتي به اسان سان گيسٽ آهن السلام عليڪم ڪيسي هين آپ. وعليڪم السلام مين ٺيڪ هون آپ سنائين ڪيسي هين. الحمدلله مين به بلڪل ٺيڪ هون اور آپ ڪو مين ويلڪم ڪرتي هون رنگن ڀري شام مين آپ لاهور سي آئي هين. جي thank you. يا ڪراچي مين هي سيٽلڊ هين. مين بس ابھي وقتي طور پي آئي ھون. اڇا وقتي طور پي آئي ھين صحيح اور ڪيسا چل رھا ھي آپ ڪا ڪام. في الحال ابھي سو سو. اڇا. ابھي پلاننگ ھي ھو سڪتا ھي مين ادھر ھي سيٽ ھو جائون. اڇا. ھان جي. تو لاھور ڪي انڊسٽري ڪي حال ڪيا ھين اس وقت. بھت بيڪار ھين. اڇا. بھت زياده. ڪوئي ڪام نھين ڪڇ ڀي نھين. بس ايسي ھي. ٿوڙا بهت اتنا زياده نهي هي. اڇا اڇا چلين آپ سي ڀي ٿوري دير ۾ بات ڪرتي هين اسلام عليڪم. وعليڪم ڪيسي هين ڀائي ٺيڪ هين. آپ ڪي دعا هي بلڪل ٺيڪ ٺاڪ. ماشاءالله آج آپ ڀي مجهي لگ رها هي ڪي تياري سي آئي هين پراپر. مين سب سي پهلي جو هي يه پوري ٽيم ڪا شڪريه ادا ڪرتا هون تو باقي آپ ڪي دعا هي آپ جب فون ڪرتي هين بلاتي هين تو ڦر مين. نهين اڇي بات هي نا اڇا لگتا هي ڪي آپ سب آتي هين همين گاني سناتي هين انجوائي ڪرتي هين هماري ويورز انجوائي ڪرتي هين اڄ ته پوء مطلب هڪڙي پاسي سنڌي ته هڪڙي پاسي سرائيڪي ها ائين نه يعني هي مقابلو آ سنڌي ۽ سرائيڪي جو مقابلو آ اڄ. نه سائين مقابلي جي ڳالهه ناهي استادن سينيئرن. نه نه اهو ته هاڻي سامهون ويٺو آ تڏهن چوندؤ باقي ائين ناهي استادن لاء عزت پر ڀائي مان ته مقابلو ڪرائيندس اڄ. اهو توهان ڀلي سمجهو باقي استادن بزرگن اسان جا وڏا ڀائي هي ميرا ميرا ڀائي. نهين نهين وو تو هي مين ني ڪب انڪار ڪيا ڪي نهين هي ڀائي ليڪن مقابلا تو هوگا نا. نهين نهين انهون ني ٽائمنگ سي بزرگ ڀي ڪهه ديا نا انڪو. ها يه بات ڀي صحيح هي يه بات ڀي صحيح هي پوء ڀلا اسٽارٽ اسان سرائيڪي کان وٺون. بسم الله. ڪيا سنا رهي هين ابي آپ همين پروگرام ڪي اسٽارٽ يه مين. جو بڙا خوبصورت نغمه جو هي يه ساڊي. بڙي سينيئر استاد هين جو مطلب طفيل نياري صاحب ان کا بڙا يه مشهور هي سهڻيء لما گنا ڪمادي دا يه آپ ني سنا هي يا نهي سنا مگر آج مين آپ کو ضرور سناؤں ميري تو سر سي گذر گيا. اڇا يه بعد مين سنا دونگا نا آپ کو. هان تو اس کا مطلب پهلي مجهي بتائين. مطلب ايڪ تو اس ني تعريف ڪي هي عورت ڪي ته سهڻي هي تو خوبصورت هي مين هون الحمدلله اس ڪي بعد جو هي نا وو جو ڪماد جس ڪو بولتي هي آپ سنڌي مين ڪيا اس ڪو بولتي هي هم تو ڪماد هي بولتي هي جس ڪي گنڍيري بنتي هي گنڍيري بولتي هي ها نهي وو جو بڙا هوتا هي جو فصلون مين هوتا هي نا وو تو ڦر گنا هي اس ڪو بولتي هي ڪمد ها اچها اس مين ڪيا سنڌي مين ميرا خيال دوسرا نام هي ڪوئي. نهين نهين ڪمد هي بولتي هين. نهين مطلب پنجابي مين تو گنا ڪهين گي. اڇا صحيح. ڪماد ڀي تو ڪهتي هين. ڪماد ڀي هي ڪماد ڀي. ها تو ڪماد ڪا ڪرنا ڪيا هي آگي تو بولي. ها تو وو آج مين نغمه سنائون گا آپ ڪو بڙا خوبصورت هي. تو اس ڪي باغ مين تو نهين گهوم رهي لڙڪي. نهين ادھر تو لڙڪي هي نهين جو گهومي گي. نهين ڪيون نهين لڙڪي آپ ڪو لڙڪي نظر نهين آ رهي عجيب بات ڪر the آپ ني تو يه. باغ ڀلي هو نه هو لڙڪي تو بيٺي هي نه ڀئي. خوابون مين چلي جائين گي خوابون مين جاڪي گهوم شوم ڪر لين گي. چلي بسم الله ڪيا سنا رهي. آئي. ਆ ਸਜਣਾ ਰਲ ਇਕੱਠਿਆਂ ਬਵੀਏ ਤੇ ਵਿਛੋੜੇ ਨੂੰ ਅੱਗ ਲਾਈਏ, ਮਨਜ਼ੂਰ ਦਿਲਾਂ ਨੂੰ ਇਹ ਗਮ ਰਹਿੰਦੇ ਕਿਤੇ ਵਿਛੜਿਆਂ ਨਾ ਮਰ ਜਾਈਏ। ਸਾਵੀ ਵਾਂਗ ਮਾਇਆ ਅਸਾਂ ਤੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਤੇਰਾ ਸਾਵਲਾ ਰੰਗ ਮਾਇਆ। ਸੋਹਣੀਏ ਨੀ ਕੋਈ ਬਦਲੀ ਸਾਵਣ ਦੀ, ਨੀ ਕੋਈ ਪਤਲੀ ਸਾਵਣ ਦੀ। ਸੋਹਣੀਏ ਨੀ ਕੋਈ ਪਤਲੀ ਸਾਵਣ ਦੀ, ਨੀ ਕੋਈ ਪਤਲੀ ਸਾਵਣ ਦੀ। ਕਦੋਂ ਦੀ ਉਡੀਕ ਰੱਖਾਂ ਮਾਇਆ ਤੇਰੇ ਆਵਣ ਦੀ ਵੇ, ਮਾਇਆ ਤੇਰੇ ਆਵਣ ਦੀ। ਸੋਹਣੀਏ ਨੀ ਪਾਣੀ ਖੂਵੇ ਉਤੋਂ ਚੱਲ ਭਰੀਏ, ਨੀ ਪਾਣੀ ਖੂਵੇ ਉਤੋਂ ਚੱਲ ਭਰੀਏ। ਜਿੰਦ ਸਾਡੀ ਤੂੰ ਕੱਢ ਲਈਏ, ਖਾਲੀ ਹੱਡੀਆਂ ਦਾ ਕੀ ਕਰੀਏ, ਨੀ ਖਾਲੀ ਹੱਡੀਆਂ ਦਾ ਕੀ ਕਰੀਏ। ਹੋ ਪੀਲੇ ਪੁੱਲ ਵਿੱਚ ਖੇਤਾਂ ਦੇ, ਨੀ ਪੀਲੇ ਫੁੱਲ ਵਿੱਚ ਖੇਤਾਂ ਦੇ। ਇਸ਼ਕ ਜ਼ੰਜੀਰਾਂ ਪਾ ਕੇ ਸਾਨੂੰ ਲਾਈਆਂ ਨੀ ਹੱਥ ਕੜੀਆਂ, ਨੀ ਸਾਨੂੰ ਲਾਈਆਂ ਨੀ ਹੱਥ ਕੜੀਆਂ। ਮੂੰਹ ਬੰਦ ਹੋਇਆ ਗੜਵੀ ਦਾ, ਮੂੰਹ ਬੰਦ ਹੋਇਆ ਗੜਵੀ ਦਾ, ਨੀ ਮੂੰਹ ਬੰਦ ਹੋਇਆ ਗੜਵੀ ਦਾ। ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਗੱਲਾਂ ਮੇਰੀਆਂ ਦਿਲ ਮਾਲਿਕ ਮਰਜ਼ੀ ਦਾ, ਨੀ ਦਿਲ ਮਾਲਿਕ ਮਰਜ਼ੀ ਦਾ। ਮੰਜੀ ਛਾਵੇਂ ਡਾਈ ਹੋਈ ਆ ਸੋਹਣੀਏ, ਨੀ ਮੰਜੀ ਛਾਵੇਂ ਡਾਈ ਹੋਈ ਆ, ਨੀ ਮੰਜੀ ਛਾਵੇਂ ਡਾਈ ਹੋਈ ਆ। ਸਾਨੂੰ ਗਮ ਸਜਣਾ ਦਾ ਲੋਕਾਂ ਮਰਜ਼ ਬਣਾਈ ਹੋਈ ਆ, ਨੀ ਲੋਕਾਂ ਮਰਜ਼ ਬਣਾਈ ਹੋਈ ਆ। ਪੀਲੇ ਫੁੱਲ ਵਿੱਚ ਖੇਤਾਂ ਦੇ, ਨੀ ਪੀਲੇ ਫੁੱਲ ਵਿੱਚ ਖੇਤਾਂ ਦੇ। ਆ ਦੋਵੀਂ ਰਲ ਵਸੀਏ ਹੁਣ ਕਦੀ ਵੀ ਨਾ ਵਿਛੜਾਂਗੇ, ਨੀ ਹੁਣ ਕਦੀ ਵੀ ਨਾ ਵਿਛੜਾਂਗੇ, ਨੀ ਹੁਣ। ਕਦੀ ਵੀ ਨਾ ਵਿਛੜਾਂਗੇ ਨੀ ਹੁਣ, ਕਦੀ ਵੀ ਨਾ ਵਿਛੜਾਂਗੇ। वाह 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 वाह, ज़बरदस्त ज़बरदस्त ज़बरदस्त। दाद दे सकती हो आप मुझे, मतलब भी बताएं प्लीज़। नहीं, थोड़ा सा आप मुझे बताएं इसके हवाले से, गाने के हवाले से। ਪੀਲੇ ਪੀਲੇ ਫੁੱਲ ਵਿੱਚ ਖੇਤਾਂ ਦੇ, ठीक है। तो कह रहे थे दोनों हम जो है ना मिल के रहे, कभी बिछड़ेंगे नहीं कभी। ओके। ये मतलब इसका। ठीक है, ज़बरदस्त, माशाल्लाह, वेरी नाइस। अच्छा मलका, आप मुझे ये बताइए कि आपने जो है मूवीज़ में भी काम किया, आपने थिएटर में भी काम किया है, तो आपको सबसे ज़्यादा जो है मुश्किल काम कौन सा लगा? थिएटर लगा या फिल्म का लगा? थिएटर। थिएटर। फिल्म मुश्किल नहीं लगी? अच्छा। होती है, कुछ सीन ऐसे होते हैं कि जब इंसान महसूस करता है कि मुश्किल है। बाज़ औक़ात ऐसा होता है कि आप हैप्पी मूड में और कोई ट्रेजेडी सीन करना पड़े तो उस वक्त वो ट्रेजेडी सीन नहीं लाने होता, के लिए हाँ, नहीं होता। तो वो अपनी कैफियत तारी करनी पड़ती है कि ट्रेजेडी जाहिर है। करनी तो है, कैमरे ऑन है, करें, रोएं आप। और बाज़ औक़ात बंदा सैड बैठा होता है तो उसे हैप्पी कोई डायलॉग बोलना होता है। अब जाहिर है, डायलॉग के साथ फेस एक्सप्रेशन का भी होना ज़रूरी है, तो उस वक्त लम्हा जो होता है ना, ज़रा मुश्किल सा होता है। तो स्टेज इसलिए अच्छा लगता है कि ऑन the spot मतलब आपको दाद भी मिल जाती है और जो उन्होंने बुरा भला कहना होता है, वो भी हो जाता है। सही। तो ये होता है वाकई कि मतलब अगर आपको कोई भी ड्रामा आप कर रहे हैं, थिएटर कर रहे हैं, आपको समझ में नहीं आता, ऑडियंस इस तरह रिएक्ट करती है फिर उसी वक्त? हाँ, बिल्कुल करती है। अगर अच्छा परफॉर्म करते हैं तो फौरन फौरन दाद देते दाद हैं देते हैं। और जो नहीं परफॉर्म करें तो वो भी होता है। एक्ट का रिएक्ट होता है। सही। तो आपने कौन कौन सी फिल्मों में काम किया? वो सारी पंजाबी थी? नहीं, मैं आपको एक वजाहत करते चलूँ कि मुझे बहुत खुशी है कि मैं वो आर्टिस्ट हूँ जिसने आठ ज़बानों में काम ओ किया है। माशाल्लाह माशाल्लाह आठ माशाल्लाह। ज़बानें। उर्दू फिल्म में हीरोइन नहीं आई हूँ, बाकी पंजाबी, सराइकी, सिंधी, बंगाली, बर्मी, इस सारी ज़बानों में काम किया और मुझे बड़ी खुशी महसूस होती है हर ज़बान में काम करके। तो आपको सिंधी आती है मतलब बोलना? मूंखे थोरी थोरी अचे थी। थोरी थोरी अचे थी, इहा बि सुठी ॻाल्हि सिंधी आहे। ॻाल्हाए सघां थी। सिंधी ॻाल्हाए सघो था न, त बसि पोइ मां तव्हां सां हाणे सिंधी में ई न न न। ॻाल्हाईंदमि। सिंधी न ॻाल्हाए। थोरी थोरी जेका अचे थी, ओतिरी ॻाल्हाइजो। वो एक रवानी से बोलना होता है, वो नहीं बोल सकती। रट्टेबाज तो बहुत हूँ मैं। चले, कोई नहीं। इसका मतलब कि हमें एक और आर्टिस्ट मिल गई सिंधी ड्रामों के लिए। हाँ जी। है ना? बिल्कुल सिंधी कराएं ड्रामे का अगर आपको ऑफर हो तो करेंगी? हाँ, बिल्कुल करूँगी। मैंने सिंधी फिल्में की हैं, मैंने बंगाली फिल्में की हैं, बंगाली फिल्म के रट्टे लगाए तो वो ज्यादा मुश्किल नहीं है बंगाली फिल्म? बंगाली बहुत मुश्किल है, मगर मैं रट्टे लगा के पास हो गई। हाँ, ये भी सही है, अच्छा रट्टे है। लगा के पास हो गई। पश्तो फिल्में भी हैं। तो देखें। पश्तो फिल्में की तो वो कहते थे, दगा द पख्तून दे पश्तो पोए। मैं क्या ना पोए। मुझे प्रोड्यूसर डायरेक्टर कहता, आपने जबान नहीं हिलानी। मैंने कहा, क्यों? ये आपको पख्तून समझ रहे हैं, तो आप चुप बैठे रहे। बस ऐसे बड़ा मजा आता। चले, माशाल्लाह माशाल्लाह, ज़बरदस्त। अज़हर भाउ, कीअं पियो गुज़रे 25 ऐं 26 सां? छा उम्मीदूं अथव? माशाल्लाह, ज़बरदस्त उम्मीदूं उहे आहिनि जिन्हनि ते क़ाइमु रहूं था। बेशक, इहो त आहे। बसि रब जा शुक्र आहिनि, जहिड़ी गुज़रे पियो गुज़ारियूं पिया। माशाल्लाह माशाल्लाह। हिते भला हिकिड़ी ब्रेक था वठूं, ब्रेक खां पोइ तव्हां खां गानो बि ॿुधूं था, जो ब्रेक जो वक़्तु बि थी वियो आहे। जी व्यूअर्स, वक़्तु थियो आहे ब्रेक जो, जल्दी हाज़िर था थियूं। रंगन भरी शाम, हे रंग बरंगी शाम, हाँ, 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 रंगन भरी शाम, हे रंग बरंगी शाम। मैं तव्हांखे भलीकार कंदासीं रंगन भरी शाम में। तव्हां बि असांजे प्रोग्राम में शामिल थी सघो था, असांखे कॉल करे सघो था, नंबर तव्हांजी स्क्रीन ते अची रहियो आहे। त व्यूअर्स, मूं वटि तव्हांजे लाइ आहे ख़ुशख़बरी, पर ख़ुशख़बरी खां पहिरियां मां तव्हांखे वाइटल टी जे हवाले सां ॿुधाइण चाहींदुसि त वाइटल टी पाकिस्तान में साल जी सभ खां वॾी कंज़्यूमर प्रोमोशन खणी आई आहे ऐं तव्हांजो रोज़ानो वारो हिकु कोप चांहि बि ज़िंदगी बदिलाए सघे थो। बसि वाइटल टी जो कंज़्यूमर प्रोमोशन वारो पैक ख़रीद कयो ऐं इन में मौजूदु एंट्री कार्ड तलाश कयो ऐं एंट्रीज़। پليز موڪليو ۽ کٽيو شاندار انعام گهر عمري جون ٽڪٽون، سون جا سڪا، جديد سمارٽ فون ۽ گهڻو ڪجهه. جيترا وڌيڪ پيڪ اوتريون وڌيڪ اوتريون وڌيڪ انٽريز ۽ کٽڻ جا وڌيڪ موقعا. وائٽل پيو پنهنجي زندگي کي کٽيو ۽ خوشخبري مون وٽ اها آهي ته اڄ پهرين قراندازي ٿي آهي ۽ قراندازي جي ذريعي جيڪي ونرز آهن اهي پنهنجو نالو ڪاوش ۾ اڄوڪي ڪاوش ۾ پڙهي سگهن ٿا ۽ توهان کي جيڪڏهن انعام کٽڻا آهن ته توهان کي وڌ کان وڌ پيڪ خريد ڪرڻا پوندا، پنهنجي انٽريز موڪلڻيون پونديون ۽ ٿي سگهي ٿو ٿي سگهي ٿو ته ٻي جيڪا قراندازي ٿئي ته توهان جو ان ۾ نالو نڪري پئي ۽ توهان اهي خوش نصيب ونر ٿي وڃو ۽ اڄ جا جيڪي خوش نصيب ونرز آهن جيڪي ٿيا آهن جن جا انعام نڪتا آهن اهي اڄ جي ڪاوش ۾ پنهنجا نالا پڙهي سگهن ٿا سو جيڪي کٽي چڪا آهن انهن کي منهنجي طرفان سڄي ڪي ٽي اين 70 جي طرفان ۽ آر بي ايس جي طرفان تمام گهڻيون مبارڪون هجن. ٻيا خوش نصيب ونر توهان به ٿي سگهو ٿا ان ڪري جيتريون وڌيڪ انٽريز اوترا وڌيڪ کٽڻ جا موقعا. سو هينئر جيڪو آهي هلون ٿا پنهنجي گيسٽ جي طرف ته ڀاء هينئر ڇا ٿا ٻڌايو توهان اسان کي. غلام نبي مهيسر جي ڪافي آ. صحيح. انشاء الله ڏسڻ وارن کي ٻڌڻ وارن کي توهان کي پسند ايندي. انشاء الله انشاء الله بس انتظار نه ڪرايو ٻڌايو اسان کي. اچو مهرباني. او يا مولا يا مولا هو جنريء نه سري ساهه تو ترتي نه رست سان. هو جنريء نه سري ساهه. او تون رتي نه رستن سان. او هو جهيڙن تون جهڪو ٿي پاند ڳچي ڳل پائي. هو پاڻ وڃي پرچائي، هو مت رٺو نه رهجي وڃي. هو پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري. هي پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. او جيو طاهر سائين جيو. او مون کي منهنجي قصور جي معافي ڏيو. او مون کي منهنجي قصور جي معافي ڏيو. او ڪڍي رنج رسان مان راضي ٿيو. او ڪڍي رنج رسان مان راضي ٿيو. تنهنجي سرندي پئي منهنجي ڪا نه سري تنهنجي سرندي پئي منهنجي ڪا نه سري هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا او هاڻي هيئن ڇنندي ماڻهو ڇا چوندا. ڇڏي، ايڏا قرب ڪري او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ او سڀ کان ئي سکي تر تون چووا، سڀ کان ئي سکي تر تون چووا، او مسڪين مڙي سر پنهنجو ڪر ته پرين منهنجو حال ٺري، پنهنجو ڪر ته پرين منهنجو حال ٺري، او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري، پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري، او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ او هاڻي هيئن ڇنندين، ماڻهو ڇا چوندا؟ الله. ماشاءالله ماشاءالله ڏاڍي پياري ڪافي ۽ ڏاڍي سهڻي نموني سان توهان ان کي نڀايو. هيء نئين لکيل آهي هنن جي؟ بابا پراڻي آ يا پر چون پيا چينل تي ته مان چيو تمام سٺي شي آ. نه نه واقعي. ۽ تمام سٺي لکيل به آ. ماشاءالله ماشاءالله الاهي زبردست زبردست. تو آپ ये बताइए कि आपको कभी शौक नहीं रहा गाने का؟ गाने का ही शौक था। फिर? बस नहीं हो सका। क्यों؟ मेरे वालिद साहब बड़े सख्त थे। अच्छा। मैं किसी तरीके से रेडियो पाकिस्तान से एक उस्ताद पकड़ के ले आई घर पर। अच्छा, उस्ताद जो है ना, उन्होंने कहा रेडियो पाकिस्तान पे बाजा मिलता, मैं वो भी खरीद के ले आई। मेरा एक छोटा भाई था, वो बड़ा शरारती था। मुझे पता था मेरे वालिद साहब की ना फुप्पी के घर जाने की क्या टाइमिंग है। मैंने उस टाइम उस्ताद को बुला लिया। अब उस्ताद मुझे गाना सिखा रहे हैं, ऊपर से वालिद साहब आ गए। कहते मियाँ ये क्या हो रहा है? मेरे उस्ताद कहते हैं गाना सिखा रहा हूँ बच्ची को। उन्होंने कहा आप अपने घर की बच्चियों को गाना सिखाएं, ये नहीं सीखेगी। कहते मर्जी आपकी। उन्होंने ऐसे करके रुमाल झाड़ा, यूं करके रखा और चले गए। सही। दूसरी दफा भी ऐसा हुआ। फिर मेरे वालिद साहब कहने लगे तुम्हारा लगता है तुम्हारी टांगें तोड़नी पड़ेंगी। मैं बाजा ना अलमारी में छुपा देती थी। सही। फिर बस नहीं करने दिया, फिर वो बाजा उधर ही पड़ा रहा, फिर शौक खत्म हो गया। तो फिर आप इस फील्ड में कैसे आई? मतलब शादी के बाद आई या पहले नहीं, ही आ गई? शादी से पहले आ गई थी। फिर मेरे वालिद साहब ने मुझे काम नहीं करने दिया ना, फिर मैं मूव कर गई। अच्छा। फिर वहाँ जाके काम किया। अच्छा, सही। सख्त है। सही। बाजे का बाजा आज भी पड़ा हुआ है, मगर शौक नहीं पूरा नहीं तो हुआ। वो आवाज तो होगी ना, थोड़ा बहुत तो वो होगा ना आपको गाने का। आवाज होती तो फिर क्या बात है, मैं इनके मुकाबले में गाना गाती। नहीं, ऐसे तो नहीं हो सकता, थोड़ा बहुत तो आप गाकर सुनाएं, क्योंकि मुझे लग रहा है कि आपकी आवाज बहुत अच्छी होगी। नहीं है वो एक है ना? ऐसे ये सारे वो लोग बैठे हैं उस्ताद लोग, ये प्रैक्टिस से होता है ना, क्यों हजाज साहब? ऐसे तो फिर ऐसे ही लगेगा। कोई बात नहीं, नहीं, आप ऐसी गा लेते आज गाना सुन के छोड़ना आपने। हैं। आज तो सुनेंगे। ओए मैं ही मर गई। थोड़ा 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 थोड़ा। ये आवाज देखिए ना, आवाज। कोई नहीं, वो मेरी भी बहुत बुरी है। हाँ। आए अल्लाह, फंस गए। नहीं। एक लाइन नौकरी सुना की दो, तो नखरा हाँ, एक कैसा? लाइन सुना दो। वो थोड़ी सी धमाल सुना दो, वो हाँ, असियां कलंदरी। कोई है, कोई भी है, कोई ऐसी कोई नहीं। चलें, थोड़ा सा इजाजत है। हाँ जी, बिल्कुल। मेरी आवाज इसलिए वो जो देखेंगे वो कहेंगे तेनू किन्ने के कोई नहीं, वो लोग मुझे भी बर्दाश्त कर रहे होते हैं रोज। हाँ। हाँ, खैर। यानी आप काबिले बर्दाश्त हैं, मैं नहीं, नाकाबिले नहीं, हाँ, मेरी आवाज बहुत बुरी है गाने में। अच्छा चलें, ठीक है, थोड़ा सा सुन। असियां कलंदरी दीवाने लजपाल दे, असियां कलंदरी दीवाने लजपाल दे, अली दे घराने दे, अली दे घराने दे, मोहम्मद आल दे, असियां कलंदरी दीवाने लजपाल दे। वाह वाह वाह, बेहतरीन बेहतरीन बेहतरीन, माशाल्लाह। नहीं, प्यारी आवाज है, अगर आप थोड़ा सा प्रैक्टिस में आती तो और ज्यादा अच्छी आवाज हो कोशिश जाती है करूंगी आपकी। कि शौक पूरा हो जाए। इंशाल्लाह, करें करें। देखें गाने गाने के लिए आपको उम्र को नहीं देखना या किसी चीज़ को नहीं देखना, आप बस गाएं। चलें, ये शौक पूरा करें इंशाल्लाह। क्योंकि बहुत सारी ऐसी सिंगर्स हैं जो शादी के बाद भी आई हैं इस फील्ड में, सिंगिंग उन्होंने की है, तो आप भी करें। चलें, आपकी ये जो राय है ये मंजूर करती हूँ, कोशिश करती हूँ। रजब अली को आपने ताज़ा कर दिया, इससे बड़ी और क्या बात। वो सिंध का ही था। नहीं, वाकई वाकई। चलें, आप क्या सुना रहे हैं हमें? अच्छा जी, आपकी फरमाइश है तालो नहरी साहब का। हाँ। एक कलाम सुनाते हैं आपको। ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਮੀਆਂ ਮਜਨੂ ਕੋਲੋਂ, ਤੇਰੀ ਲੈਲਾ ਰੰਗ ਦੀ ਕਾਲੀ, ਮੀਏ ਮਜਨੂ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਤੇਰੀ ਅੱਖ ਨਹੀਂ ਵੇਖਣ ਵਾਲੀ। ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਵਰਕ ਨੇ ਚਿੱਟੇ ਵਿੱਚ ਸ਼ਾਹੀ ਰੰਗ ਦੀ ਕਾਲੀ, ਗੁਲਾਮ ਫਰੀਦਾ ਜਿੱਥੇ ਦਿਲ ਅੜ ਜਾਵੇ, ਉੱਥੇ ਕੀ ਗੋਰੀ ਤੇ ਕੀ ਕਾਲੀ। ਚਿੱਟਾ ਰੰਗ ਪਾਊਡਰ ਦਾ, ਨਿੱਕਾ ਨਿੱਕਾ ਤਾਪ ਰਹਿੰਦਾ, ਓਏ ਸਾਕੂ ਸੱਜਣਾ ਦੀ ਓ ਦਰਦਾ। ਮੁੰਦਰੀ ਤੋਲੇ ਦੀ ਸਾਰਾ ਜਗ ਰੁੱਸ ਜਾਵੇ, ਅਸਾਂ ਮੰਨੀਏ ਢੋਲੇ ਦੀ। ਕਮੀਜ਼ ਤੇਰੀ ਕਾਲੀ ਈ ਸੋਹਣੇ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀ। ਕਮੀਜ਼ ਤੇਰੀ ਕਾਲੀ ਨੀ ਸੋਹਣੇ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀ, ਭਾਵੇਂ ਵਸੇ ਤੂੰ ਵਾਲਾ ਤੇ ਅਸਾਂ ਕਦੀ ਨੀ ਰਹਿ ਤੇ ਕੂ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਨੀ ਮੀਆਂ ਵਾਲੀ। ਕਮੀਜ਼ ਤੇਰੀ ਕਾਲੀ ਨੀ ਸੋਹਣੇ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀ। ਨੀ ਦੰਦ ਤੇਰੇ ਕਲੀਆਂ, ਨੀ ਚੰਬੇ ਦੀਆਂ ਕਲੀਆਂ, ਨੀ ਦੰਦ ਤੇਰੇ ਕਲੀਆਂ, ਨੀ ਚੰਬੇ ਦੀਆਂ ਕਲੀਆਂ, ਨੀ ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਅਸੇ ਦਿਲ ਆਸ਼ਿਕਾਂ ਦਾ ਖਸ ਤੇ ਕੂੜੇ ਕਿਤੇ ਅਸ ਦੀਆਂ ਕਲੀਆਂ। ਕਮੀਜ਼ ਤੇਰੀ ਕਾਲੀ ਨੀ ਸੋਹਣੇ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀ। ਨੀ ਟਿੱਕਾ ਤੈਨੂੰ ਸਜਦਾ, ਨੀ ਟਿੱਕਾ ਤੈਨੂੰ ਸਜਦਾ। ਲੱਗਾ ਤੈਨੂੰ ਸਜਦਾ ਨੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ। ਤੈਨੂੰ ਜਿੰਨਾ ਵੀ ਮੈਂ ਤੱਕਾਂ ਨੀ ਰੱਜਦੀਆਂ ਅੱਖਾਂ, ਤੇਰੇ ਬਿਨਾਂ ਵੀ ਜ਼ਮਾਨਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ। ਨੀ ਟਿੱਕਾ ਤੈਨੂੰ, ਨੀ ਟਿੱਕਾ ਤੈਨੂੰ ਸਜਦਾ ਨੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ। ਲਾਲ ਪਰਾਂਦਾ ਨੀ ਬਹੁ ਤੈਨੂੰ ਚਾਹੁੰਦਾ, ਨੀ ਲਾਲ ਪਰਾਂਦਾ ਨੀ ਬਹੁ ਤੈਨੂੰ ਚਾਹੁੰਦਾ। ਤੈਨੂੰ ਜਿੰਨਾ ਵੀ ਮੈਂ ਤੱਕਾਂ ਨੀ ਰੱਜਦੀਆਂ ਅੱਖਾਂ, ਤੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਦਿਲ ਮੇਰਾ ਚਾਹੁੰਦਾ। ਕਮੀਜ਼ ਤੇਰੀ, ਕਮੀਜ਼ ਤੇਰੀ ਕਾਲੀ ਨੀ ਸੋਹਣੇ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀ। ਏ ਥੇਵਾ ਮੁੰਦਰੀ ਦਾ ਥੇਵਾ, ਏ ਥੇਵਾ ਮੁੰਦਰੀ ਦਾ ਥੇਵਾ, ਸਾਰੀ ਉਮਰ ਕਰਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਸੇਵਾ। ਨੀ ਖਾਬਾਂ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੀ ਏ, ਨੀ ਖਾਬਾਂ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੀ ਏ, ਨੀ ਖਾਬਾਂ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੀ ਏ, ਨੀ ਖਾਬਾਂ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਲੀ ਏ। ਏ ਥੇਵਾ ਮੁੰਦਰੀ ਦਾ ਥੇਵਾ, ਏ ਵਾਲੀ ਕੰਨ ਦੀ ਵਾਲੀ, ਏ ਵਾਲੀ ਕੰਨ ਦੀ ਵਾਲੀ, ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਕਮੀਜ਼ ਤੈਨੂੰ ਕਾਲੀ। ਨੀ ਸੋਹਣੇ ਦੇ ਮੁਖੜੇ ਤੇ, ਨੀ ਸੋਹਣੇ ਦੇ ਮੁਖੜੇ ਤੇ, ਨੀ ਗੋਰੇ ਚਿੱਟੇ ਮੁਖੜੇ ਤੇ, ਨੀ ਸੋਹਣੇ ਦੇ ਮੁਖੜੇ ਤੇ। ਏ ਵਾਲੀ ਕੰਨ ਦੀ ਵਾਲੀ। वाह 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 वाह, बेहतरीन बेहतरीन। आपने तो मैशअप बना दिया पूरा, मज़ा आया माशाल्लाह, ज़बरदस्त। त तव्हां बि कुझु हिन तरह जो मैशअप ॿुधायो जो असांखे थोरी देर में सभु मिक्स करे। अच्छा, मुझे ये बताइए कि जैसे हमारी इंडस्ट्री जो है, मूवीज़ बनना ख़त्म हो गई और मूवीज़ अगर बन भी रही हैं तो वो उस तरह से नहीं बन रही जो पहले बनती थी, चाहे वो पंजाबी फ़िल्में हों, पश्तो मूवीज़ भी मेरा ख्याल है अभी शायद बनती है नहीं बनती मुझे नहीं पता, उर्दू मूवीज़ ख़त्म हो गई। तो इस तरह हमारी जो लाहौर इंडस्ट्री थी वो उरूज पर थी किसी दौर में। जी जी। आपको नहीं लगता कि जब से हमारी इंडस्ट्री कराची आ गई तो इससे बड़ा फ़र्क हुआ है? लेकिन इसका जवाब मुझे दीजिएगा ब्रेक के बाद, क्योंकि ब्रेक का भी वक्त हो गया है। जी व्यूअर्स, वक्त हुआ है ब्रेक जो, जल्दी हाजिर था। रंगन भरी शाम, हे रंग बरंगी शाम, आ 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 रंगन भरी शाम, हे रंग बरंगी शाम। ॿीहर तव्हांखे भलीकार कंदासीं रंगन भरी शाम में। जी मलिका जी, मैंने आपसे पूछा था कि इंडस्ट्री जब कराची में शिफ्ट हुई तो इससे भी काम पे फ़र्क पड़ा था? नहीं, इंडस्ट्री तो कराची शिफ्ट नहीं हुई है, कुछ आर्टिस्ट शिफ्ट हो गए हैं क्योंकि इधर नहीं, काम ज्यादा यहाँ हो रहा है ना कराची काम में। ज्यादा इधर हो रहा है तो उधर से कुछ आर्टिस्ट इधर मूव कर गए हैं, कुछ उधर ही हैं बेचारे। लेकिन इस वक्त जो आप देखें, जो सारा काम है वो कराची के अंदर है। जितने बड़े प्रोडक्शन हाउसेज हैं, वो कराची के अंदर हैं। हाँ जी। तो यहाँ ज्यादा काम चल रहा है। यहाँ ज्यादा काम चल रहा है। वहाँ देखें, पहले शाहनूर स्टूडियो बिक गया, अब बारी स्टूडियो बिक गया, अब एक स्टूडियो रह गया एवरन्यू, तो वहाँ भी इतना कोई ख़ास काम नहीं हो रहा। फिल्में जो है ना, यकसानियत का शिकार हैं। लोग अपने ज़ाती, यानी कि ज़ात बरादरी पे फिल्में बनाने लगे। कोई राजपूत बनाने लगा, कोई गुज्जर बनाने लगा। इस दौड़ में ना गुज्जर, राजपूत और बट और ये वो, फिर इसलिए इंडस्ट्री बहुत पीछे चली गई। सही, तो अभी क्या बिल्कुल भी नहीं बन रही है मूवी? नहीं, बन रही हैं, कोई ख़ास नहीं। अच्छा, तो वो आर्टिस्ट क्या कर रहे हैं अभी? कहाँ गए वो सारे आर्टिस्ट जो काम कर रहे थे? बस कोई सीरियल, कोई टीवी सीरियल में, किसी ने अपने यूट्यूब चैनल बना लिए हैं, किसी ने कोई कारोबार कर लिया है, बस ऐसे कहीं ना कहीं बिजी हो गए। सही, और आपने बनाया यूट्यूब चैनल? हाँ जी, मैंने भी बनाया है। अंजाम के नाम से। अंजाम अंजाम के नाम टीवी। से। बस मैं भी आपकी तरह होस्टिंग करती रहती हूँ, कोशिश करती हूँ। अरे वाह, ये तो बहुत अच्छी बात है। फिर क्या मतलब आप उसमें मशवरे देती हैं, क्या बात करती हैं, किस तरह से host बस कर रही हैं? वो ऐसा है कि जो आर्टिस्ट आ जाए, कोई जर्नलिस्ट आ जाए, कोई डॉक्टर आ जाए, फिर उसी हिसाब से कुछ उसको थोड़ा सा वर्क कर लेते हैं, फिर उसी हिसाब से सवाल जवाब कैसा कर चल लेते रहा है फिर चैनल? ये एक्सपीरियंस कैसा रहा? हाँ, ये अच्छा है। ये मुझे ऐसे शौक सा हो गया ना, गाना तो नहीं सीख सकी, मैंने कहा चलो ये कर लेते हैं। नहीं, अच्छा है, आज के दौर में करना चाहिए। देखिए, सोशल मीडिया का दौर है, जदीद दौर है, तो हमें उस हिसाब से ही चलना पड़ेगा। हाँ जी। तो आजकल तो घर पे बैठ के आपने ये बस अपना यूट्यूब चैनल बनाना है और आपकी earning within a month start हो जाती है। जितना आप कैप्चर कर सकते हैं व्यूअर्स को, तो उतना अच्छा है। अब हमारी ना एक फेसबुक पे एक हमारा चैनल है आदिल अनवर प्रैंक, उसमें हम 3 मिनट की, 5 मिनट की ना स्टोरी डालते हैं। वो हमारी स्टोरी है मिलियंस पे हैं। अरे वाह वाह! तो वो यूट्यूब का ना और फेसबुक का ये काम ज़्यादा है, तो ये कर रहे हैं। ज़बरदस्त, बहुत अच्छी बात है और इसी तरह लोगों को एंटरटेन करते रहें। हाँ जी। अल्लाह पाक मज़ीद बरकत दे आपके यूट्यूब चैनल में और आपको और अच्छा अच्छा काम करने का मौका मिले। तव्हां भाउ ठाहियो? तव्हां मूंसां लास्ट टाइम वाइदो कयो त मां ठाहींदसि पंहिंजो यूट्यूब चैनल। न, 26 में ठाहींदासीं। अञा वरी 26 में? 26 में तैयारी में लॻा पिया आहियूं न। हा, हलो, नए साल जी शुरुआत में भला ठाहियो त सही। हाणे ठाहींदासीं। छो जो तव्हां ॾिसो, सिंगर आहियो, माशाल्लाह तव्हांजो नालो आहे, सुठा सुठा गाना आहिनि, त तव्हां सभु रखो उन ते। न, इहे यूट्यूब चैनल जेके कंपनी वारनि जा आहिनि, उहे रखंदा आहिनि, बाक़ी तव्हां पाण पंहिंजो ज़ाती ठाहियो। हाणे ठाहींदासीं। ज़ाती ठाहियो, हुन में पंहिंजा गाना रखो, पंहिंजी जेको आहे स्टोरीज़ रखो, लाइव अचो, माण्हुनि सां ॻाल्हायो। बसि अलाह ख़ैर करे। हाणे तव्हां चई छॾियो त रखंदा, दिलि जाए कयो। बसि ठीकु आहे, असांखे लिंक बि मोकिलिजो त असां लाइक ऐं सब्सक्राइब बि कयूं। न बाबा, कोन था कयो तव्हां। तव्हां ठाहियो जो मां लाइक ऐं सब्सक्राइब इहा कयां। ॻाल्हि बि ठाहियूं। ठाहींदव, ॿुधाईंदव त भई कंदासीं न। न मानला, जॾहिं ॿुधाईंदो ई कोन त पोइ कीअं कंदासीं? हलो जी। मजबूरी हो गई है तो अब लोग कहते ही हैं, क्या करें? हाँ। हर आदमी कह रहे हैं। बड़े बड़े कह रहे हैं। नहीं, ये तो आज के दौर में सबकी जरूरत है। अच्छा, वो याद करने, याद दिलाने से चलो हाथ लगा देते हैं, चल भी ठीक कर दो यार, क्या है। नहीं, आप देखें ना, आप हर वक्त यूट्यूब ही यूज कर रहे हैं, फेसबुक यूज कर रहे हैं, हर वक्त आपके सामने, आपके फिंगर टिप्स के ऊपर है ये सारी चीजें। सिर्फ उसको सब्सक्राइब ही तो करना है। हाँ, बिल्कुल। कितनी कितनी अब देर पैसे तो नहीं लगेगी? देने यार। नहीं, कुछ भी नहीं, जस्ट पैसे तो यूट्यूब देगा। पैसे तो यूट्यूब देगा। वही भाई। देगा उसको, हाँ, ठीक है। थोड़ा टाइम लगेगा लेकिन देगा। त हींअर छा था ॿुधायो असांखे? हींअर कलाम मुंहिंजे भाउ जो, वॾो भाउ आहे, बाबा जी जाइ ते आहे, भाउ गुलशन जलबाणी, हुनजो कलाम आहे, वरी संगत जेको पेश कयूं था जहिड़ो आहे। ज़रूर। क्या ही ज़रूर। बात, क्या ही बात। ओ जंहिं यार ते यार हज़ार होवनि, ओ तंहिं यार को यार न सम्झी। जंहिं यार ते यार हज़ार होवनि, ओ यार को यार न सम्झी। होसी यार त देसी खार, ओ गोदी खार को खार न सम्झी। جهڙا حد تون وڌ پيار ڏيوي اوندي پيار ڪو پيار نه سمجهين. غلام فريدا او او ير ڪتلا به غريب هوي هل اوندي سنگت بيڪار نه سمجهين. منهنجو وڏو ڀاء بابا گلشن جلباڻي جو ڪلام آهي. ان جو پيارو دوست آ سعيد سومرو رتيدري وارو هي گيت اسان ان کي ڊيڊيڪيٽ ڪيون ٿا. پنهنجي محبوب تي ڏوراپو لکيو اٿئين چي ڀلي تون نه ڳالهاء ته نه ڳالهاء پر ٻيو محبوب ڪونه ڪرين ها. چيس ٿو. هو ٻڌو ٿم ته دلبر هو وساري ڇڏيو ٿيڙي ٻڌو ٿم ته دلبر. هن سور کان وڌيڪ ٻيو سور نه هوندو آهي. هو ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي پنهنجي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿيڙي ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿيڙي ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي پنهنجي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿيڙي ٻڌو ٿم ته دلبر ٻڌو ٿم ته دلبر. او جيو طاهر جيو. هي توکي ته پنهنجي سيني سان لايو توکي ته پنهنجي سيني سان لايو هڪڙو به واعدو تو نه نڀايو هڪڙو به واعدو تو نه نڀايو ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي ري ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي پنهنجي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿي ري ٻڌو ٿم ته دلبر ٻڌو ٿم ته دلبر. هو ٻين جي چوڻ تي ڇڏي وئين تون پيارا. هو ٻين جي چوڻ تي ڇڏي وئين تون پيارا. ننڍڙي عمر ۾ ڏنئي ويس ڪارا. ننڍڙي عمر ۾ ڏنئي ويس ڪارا. ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي ري ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي پنهنجي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿي ري ٻڌو ٿم ته دلبر ٻڌو ٿم ته دلبر. هو ڪيل واعدا مون سان وهه جو نڀايئي. ڪيل هي واعدا وهه جو نڀايئي. ڏن جي چوڻ تڙ سڻ رت رواري. ڏن جي چوڻ تي وو ڪڻا رت رواري. ڳالهيون توکي ياد ايندئي، جلباڻي جهڙا ڪهڙو پيار ڏيندئي، جلباڻي جهڙا او ڪهڙو پيار ڏيندئي. ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي ري، ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي، ڪڍي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿي وو، ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي ري، ٻڌو ٿم ته دلبر وساري ڇڏيو ٿي، پنهنجي دل مان دلبر ڌڪاري ڇڏيو ٿي ري، ٻڌو ٿم ته دلبر، ٻڌو ٿم ته دلبر. واه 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 بهترين بهترين بهترين. توهان جي ڀاء جيڪو گانو لکيو آهي اهو ڏاڍو سٺو لکيو اٿئي ۽ واقعي ان ۾ اهي جذبا اهي سڀ شيون نظر اچن ٿيون ۽ وري توهان جهڙي طريقي سان ان کي ڳايو آهي ته هاڻي دل ۾ جيڪو آهي نه درد آ درد اهو درد ان گاني جي ذريعي نه سامهون اچي ويو. بس شايد جيئن چوندا آهن ته اگر جي ماڻهو ڪجهه هيئن چئي نٿو سگهي ته ڀلا ڳائي ته ڪا. ڳائي ڪري پنهنجو هيانء ته هلڪو ڪري نه ائين نه. پوء بس الاهيت ڏيس منهنجو وڏو ڀاء بابا جي جاء تي آهي. پوء جڏهن به اها ڪا شيء لکندو آهي ته ڄڻ منهنجا سور ئي هو لکندو آهي ته بابا هاڻي هن شيء کي تون صحيح ڪري ڳائيندين. بس ڀاء آهي نه سمجهي ٿو. بس ڀلا هاڻي چئي ٿو بابا هي ڪنهن کي نٿو چئي سگهين ته ڀلا پنهنجي دل جي باهه هيئن مار. هلو ائين به صحيح آهي هونء نه ته ائين ئي صحيح. پر نه ماشاءالله سٺو گانو لکيو اٿئي ڏاڍو سٺو گانو آهي ماشاءالله. اهو رليز ٿي ويو آهي توهان جو گانو؟ نه نه فرسٽ ٽائيم ٿي ٿئي. اڇا فرسٽ ٽائيم ڳايو اٿو. نه نه مون کي اميد آهي ته انشاء الله تمام هٽ ٿيندو انشاء الله ٻين گانن وانگر انشاء الله ضرور ضرور ڇو نه. اور بتائيي. ڪيا بتائون. ڪراچي ڪب ڪب آتي هين اور ڪراچي ڪيسا لگتا هي آپ ڪو؟ ڪراچي اڇا لگتا هي. ڪراچي ڪي لوگ اڇي لگتي هين. هم سي مل ڪي ڪيسا لگا سب سي ٽيم سي مل ڪي؟ بهت اڇا لگا. ڪي ٽي اين اسٽوڊيو آئي هين آپ پهلي دفعه تو ڪيسا محسوس ڪر رهي هين؟ ميري خيال سي يه دوسري دفعه يا تيسري دفعه آئي هون. سيريس؟ يس. ڪب آئي ٿي پهلي؟ ڪجهه سال پهلي. اڇا چلي يه تو ميري تو پهلي ملاقات هي. ها آپ سي پهلي ملاقات هي. ڪيونڪه اعجاز ڀائي تو آتي هي رهتي هين. ها ان ڪي ساٿ هي آئي ٿي. اڇا اڇا. ها پهلي آئي ٿي 4 5 سال هو گئي نا. نهين وو سين ٽي وي پي آئي ٿي. ڪي ٽي اين پي ڀي آئي ٿي. اچھا نہیں یہاں آپ نہیں آئی، یہاں آپ فرسٹ ٽائيم آئی ميري ساتھ وہ کسی اور چينل پہ آپ گئی ہوں گی۔ سين ٽي وي پي ميرا خيال سين ٽي وي ٿا آواز ٽي وي ڪا ٿا۔ سين ٽي وي آواز ٽي وي۔ نہیں نہیں دوسري کسي چينل پي آپ ہوں گی لیکن دھرتي پي ٿا دھرتي پي. صحيح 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 ٺيڪ هي تو ڪراچي ۾ آپ ڪهان ڪهان گهمي هي؟ سارا شهر هي ديکا هي. سارا شهر ڇان مارا. سارا شهر ڇان مارا. چلي يه ڀي اڇا هي بهت اڇا هي چلي بهت اڇا لگا آپ سب سي مل ڪي اور 26 آني والا هي ڪيا تياريان ڪي هين 31 دسمبر ڪي لوگ ڪرتي هين نا اڪثر فنڪارو ڪي تو شوز وغيره هوتي هين تهان جا ڀي هوندا ظاهر آ آپ ڪي ڀي شوز هونگي تو آپ ڪي ڪيا تياري آپ ڪيا ڪرينگي ڪل؟ مين ڪل ايڪ انٽرويو ڪرني جائونگي اور پھر پهلي ڪو ساري لوگ جو هين فيملي ميمبر ڪٺي هونگي ڪوئي هلا گلا ڪرينگي. چلين يه ڀي اڇا هي زبردست مين تو يهان پي آئونگي شو ڪرونگي اور 31 دسمبر ڪي رات ڪو مين باهر نهين نڪلتي. نهين نڪلتي. نهين نڪلتي ايڪ تو روڊ آپ ڪي ساري بلاڪ هوتي هين آپ ڪهين جا نهين سڪتي اتنا ٽريفڪ هوتا هي اتنا رش هوتا هي ڪي آپ ڪهين پائون نهين رک سڪتي تو مين تو بلڪل ڪهين نهين جاتي هون. نهين مين ڀي نهين نڪلتي بس دن دن مين نڪل ڪر واپس. نهين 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 بس شو ڪر ڪي گهر اس ڪي بعد باهر هي نهين نڪلنا اس ڪي بعد پھر هم 26 مين ملين گي. 26 مين ٺيڪ هي. 26 مين ملين گي ته اهو ئي ضرور چوڻ چاهيندس ته ڀئي سڀاڻي 31 ڊسمبر آهي ۽ مهرباني ڪري ايريل فائرنگ کان جيڪو آهي پرهيز ڪجو. مان هر هر اها ڳالهه رپيٽ ٿي ڪيان، هر هر اها ڳالهه چوان ٿي ڇو ته سڀاڻي جيڪو آهي 31 ڊسمبر آهي ان تي آتشبازي به ٿيندي، فائرنگون به ڪندا آهن، 12 ٿيندا آهن ۽ هتي نيو ايئر سيليبريشنز اسٽارٽ ٿي وينديون بلڪه شام کان ئي اسٽارٽ ٿي وينديون پر مهرباني ڪجو فائرنگن کان پرهيز ڪجو سو بهت شڪريه آپ آئين اپنا وقت ديا. جي thank you آپ لوگون کا ڀي اور ڪي ٽي اين ڪي جتنا ڀي اسٽاف هي ان کا ڀي بهت شڪريه. جزاڪ الله thank you سو مچ وڏي مهرباني ڀاء توهان به آيا اور جاتي جاتي آپ سي جو هي گانا سننا چاهينگي پھر آپ جو به سنائين ته انشاء الله ويورز توهان سان سڀاڻي ملاقات ڪنداسين سڀاڻي 31 ڊسمبر تي اسان جي اسپيشل ٽرانسميشن ڏسڻ نه وساريندا جيڪا نيو ايئر سيليبريشن جي هوندي سو سڀاڻي توهان سان گڏ آهيون تيستائين پنهنجو پنهنجي پيارن جو تمام گهڻو خيال رکجو مون کي آر بي ايس جي پوري ٽيم کي ڏيندا اجازت الله حافظ. اچھا جی یہ بڑا خوبصورت گانا ہے۔ تھوڑی ووکل بڑھا دیں بھائی۔ तो ये मेरा अपना लिखा गीत है और आपने सुना होगा तो काला चोला पा साडी फरमाइश थे। इस किस्म ਦੇ फिर वो पश्तो वाले ने भी गाया, फिर उसके बाद सराइकी में तो था, तो ये मैंने भी लिखा था। मैं वो आखिर में वो सुना रहा आपको। ਨੀ ਤੂੰ ਆਪ ਸੋਹਣੀ, ਤੇਰੇ ਨੈਣ ਸੋਹਣੇ, ਮੈਨੂੰ ਲੱਗਨੀ ਏ ਮਨਮਾਣੀ। ਨੈਣ ਮੁਲਾ ਕੇ ਅਜਾਜ਼ ਨੂੰ ਲੁੱਟੀ, ਤੈਨੂੰ ਹੀਰਾ ਖਾਂ ਜਾਂ ਸੋ। ਸਾਵੀ ਸਰਮਾਇਆ ਅਸਾਂ ਤੇ ਪਸੰਦ ਕੀਤਾ, ਤੇਰਾ ਸਾਵਲਾ ਰੰਗ ਮਾਇਆ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾਣੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾਣੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਸਮਾਇਆ, ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਸਮਾਇਆ ਨੀ ਤੇਰੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾਣੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾਣੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਤੇਰੇ ਚੋਲੇ ਤੇ ਹੋਵਣ ਫੁੱਲੀਆਂ, ਕੀ ਕਹਿ ਗਈਆਂ ਤੇਰੀਆਂ ਫੁੱਲੀਆਂ, ਲਾਲ ਹਨੇਰੀਆਂ ਝੁੱਲੀਆਂ। ਤੇਰੇ ਚੋਲੇ ਤੇ ਹੋਵਣ ਫੁੱਲੀਆਂ, ਕੀ ਕਹਿ ਗਈਆਂ ਤੇਰੀਆਂ ਫੁੱਲੀਆਂ, ਲਾਲ ਹਨੇਰੀਆਂ ਝੁੱਲੀਆਂ। ਝਾਂਜਰ ਨੂੰ ਛਨਕਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਝਾਂਜਰ ਨੂੰ ਛਨਕਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾਣੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਤੇਰਾ ਮੁਖੜਾ ਵਾਂਗ ਸੰਦੂਰੀ, ਤੇਰਾ ਮੁਖੜਾ, ਤੇਰਾ ਮੁਖੜਾ ਵਾਂਗ ਸੰਦੂਰੀ, ਤੱਕ ਸਾਡੀ ਵੀ ਮਜਬੂਰੀ, ਨਿਕਾਹ ਦੀ ਦੂਰੀ। ਛਮ ਛਮ ਕਰਦੀ ਆ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਛਮ ਛਮ ਕਰਦੀ ਆ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਸੋਹਣਾ ਗੀਤ ਆਜ਼ਾਦ ਬਣਾਇਆ, ਸੋਹਣਾ ਗੀਤ, ਸੋਹਣਾ ਗੀਤ ਆਜ਼ਾਦ ਬਣਾਇਆ, ਨਾਲੇ ਚਿਮਟਾ ਨਾਲ ਵਜਾਇਆ ਨੀ ਤੈਨੂੰ ਸੁਣਾਇਆ। ਸੋਹਣਾ ਗੀਤ ਆਜ਼ਾਦ ਬਣਾਇਆ, ਨਾਲੇ ਚਿਮਟਾ ਨਾਲ ਵਜਾਇਆ ਨੀ ਤੈਨੂੰ ਸੁਣਾਇਆ। ਉੱਠ ਕੇ ਨਾ ਕੋਲੋਂ ਜਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਉੱਠ ਕੇ ਨਾ ਕੋਲੋਂ ਜਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾ ਨੀ ਸਾਡੀ ਫਰਮੈਸ਼ ਤੇ, ਬੜੇ ਚਾਵਾਂ ਨਾਲ ਸੁਮਾਇਆ। ਕਾਲਾ ਕੁੜਤਾ ਪਾ ਨੀ ਸਾਡੀ।